السلام عليكم خاوتي في فيديو جديد. اليوم رايحين نجربوا ال saison جديد تاع فورتنايت، وباينه انا هو اخر واحد حنجربه. المهم هيا خليكم مع المقطع. موت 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 ال noob. الجلاد 777. كاين عبد، يا رب تكون كاينه طوموبيل. هيا منيح نروح ليه نستقبل، تلاقى بيه برك ما على بالوش بيه، نروح ليه ما خليهش يتنفس. خفطه من بالك noob ما يعرفش يلعب. رحت ليه جلدته وطال مسكين. اوه جبت 10. وش الفائدة هذه؟ شنو هذيك الفوقانية هذه؟ انا نقدر نطيشها. ذهب نقدر ذهب وليت نقدر نطيشه. منيح منيح، ذهب ما ولاش نادر. نروح نثقب شوية بعد. انا ما نقولش نروح نفايتي، نروح نثقب parce que عن بالي بلي حنكسلهم. حلو وش عطاني صاي. وبي لو كان تجيب shotgun من هذا gold صاي ال game. استنى نجيب هذي. يا خلينيش ما تنحرك. ما خلينيش نبغى نتحرك. الله، او يعرف يلعب، يعرف يلعب الرخيص. بابي بيبي بيبي بابي reload سلاحاتي. هذا ال shotgun نقيله يراوده وحده هنا منيح، او يشري reload وحده. ها طيب اذا ما يبين لكم. اوه يا رباه وين راه؟ قبني وش عنده loot؟ سلاح جديد. سلاحات جدد نقدرش نجربو. سلاح جديد كان كاين ثما، سلاح جديد، سلاح جديد، سلاح جديد كان كاين ثما، ما نقدرش نجربو. oh shit، عندي drop FPS. انا نلعب 20 FPS. موت. ما يتحسبش، ما يتحسبش drop FPS شوي. انا نقول لكم ما يتحسبش، انا نقول لكم ما يتحسبش. هذا نحط ready، نحط ready هكذا. nice. خلاص okay. ها واحد يسوق في الباص. شوف المتخلف وش راه يدير، شوف المتخلف وش راه يدير. حضرنا بسم الله، حضرت منيح. وصلت. كاين عبد، كاين عباد، كاين ماشي عبد، عباد، عباد. كاين hero ثانية. Oh shit. يضربوني. مت يا رب. هذا partie ثاني ما يتحسبش. تخلينيش هذا. حط لي ديك بحال مرة أخرى. هذه مرة لازم نربح ال game، يا منيش نربح، هذه مش مشكلتي، لازم نربح ال game، مش مشكلتي اني نريض مع بعد ما يدوشوش. و déjà راهم يظهروا لي glitchات، مثلا نصور مقطع، صور فيديو، كيما نخلص الفيديو تجيني بيلي الفيديو الاخر، تجيني بيلي مثلا فيديو ناقص وعفسة، مثلا ما فيش الصوت، ما فيش المايك. عباد shotgun منيح، shotgun منيح. Shit جماعة، لا خلص المقطع بشكل صاي، استسلمت صاي صاي. ثلاث partيات، ما ان partie الاول نحيوه ما يتحسبش. في لافات الفيديو ما تنساوش ال like و abonner. Peace out.